کير پيتو اٿئي؟ ها کمون ڪاڏي ويو؟ پيلو بک مري ويو، کير به ڪونه پيا. وعليڪم سلام. سائين اسان جو فيصلو ڪر. هي ٽرڪ جو ڊيور آ. ها. اسان جي ڄڃ ماري ٿس. ٽرڪ جو ڊرائيور آ ڄڃ ماري اٿئي. توهان جي ڄڃ ٽرڪ ۾ هئي؟ نه سائين اهو پنڌ پاسي سان وٺيو پيا وڃون. اڇا پنڌ پاسي سان ڄڃ اڙي پاسي سان ڄڃ پئي وڃي تو ٽرڪ معنيٰ ڄڃ تي چڙهي شرم ڪونهي تون ڪهڙو ڊرائيور آهين انڌو آهين ڇا تو کي لائسن ڪنهن ڏنو آ. منهنجي ڳالهه ٻڌو نه سائين منهنجي ڳالهه ٻڌو نه. هو به سڄي ڄڃ غريب ويچارو. سائين منهنجي ڳالهه ٻڌو نه سائين. ها ٻڌاء. سائين ڳالهه اها آهي مان ٽرڪ تي اچان پيو، ٽرڪ منهنجي ائين سڌي هلي پئي، هيڏانهن فٽ پاٿ، هيڏانهن فٽ پاٿ، ها. هيڏانهن هنن جي ڄڃ هئي، هوڏانهن ٻه ماڻهو هئا. نه ٽرڪ سان مسئلو ڪهڙو ٿيو جو معنيٰ. بريڪ فيل ٿي ويس. بريڪ اڇا بريڪ فيل ٿي، هوڏانهن ٻه ماڻهو هئا، هوڏانهن ڄڃ هئي. ها. ته تون ٻن ماڻهن ڏي وڃين ها، ٻن ماڻهن کي مارين ها نه ڄڃ مان. سائين اڳتي ٻڌو نه، ها. بريڪ فيل ٿي. ها. مان چيو ڀلا هاڻي مان ٻن ماڻهن کي ماريان. ها صحيح. مان ٻن ماڻهن جي پويان جيئن ٽرڪ لاتي. ها. خدا جي انهن کي مار پئي ٻئي ٻئي اهي ماڻهو وڃي ڄڃ ۾ لڪيا آهن. اڇا ڄڃ ۾ لڪيا پوء؟ پوء ڇا ٿيو مان به ٽرڪ کڻي انهن جي پويان ڪئي مون چيو ڇو لڪيا آهن ڇو لڪيا آهن مان انهن کي ماريندس ائين ڳوليندو ويس ڳوليندو ويس ڳوليندو ويس خبر ڪڏهن پئي ته ڄڃ سڀ مري وئي اهي ٻئي بچي ويا. ته سائين هاڻي جيڪي بچي ويا هاڻي ڪيس انهن تي ڪري ته مون ڪري مان سائين انهن ٻن ڄڻن تي ڪيس داخل ڪرائيندس مان نه ڇڏيندومانس سائين. انهن ٻنهي جو ڏوهه آهي هن غريب ته انهن کي معنيٰ ڄڃ کي بچائڻ جي ڪوشش ڪئي آهي شاباس انهن کي ٻڌرا ها انهن کي ٻڌرائين ها مان وڃان مون کي نه مارائي.